Bonjour, nous sommes ici pour une nouvelle vidéo. En tout cas, j'espère que vous allez bien, que tout le monde va très très bien. Aujourd'hui, on va vous faire des brioches. C'est comme des brioches, sauf qu'elles sont à base de cannelle et de sucre roux. De toute façon, vous allez voir avec nous les ingrédients. C'est parti! Donc pour ça, il nous faudra de la levure boulangère, de la farine, du sucre, de la levure chimique et du lait, du sucre vanillé, un œuf et de la yaourt nature sucrée. ان شاء الله غادي نبدا نخدم وغادي نبدا نقول معكم المقادير. عندي هنايا 500 غرام ديال الطحين، عندي واحد المعلقه كبيره ديال الخميره ديال الخبز، وغادي نزيد عليها السنيده، وغادي نزيد عليها الزيت، وغادي ندير عاوتاني معاها غادي ندير هذا الفاني. نتمنى يا رب ان شاء الله يعجبكم. هنا غادي ندير غير نص معلقه صغيره ديال الفاني، وغادي ندير واحد دانون اللي كاين يا طبيعي يا هذا. غادي ندير واحد دانون، ومن بعد ان شاء الله غادي نعاود ندير معكم واحد البيضه. نديرو غير واحد البيضه، راه يعني في 500 غرام ديال الطحين نديروا لها واحد البيضه وحده، وغادي نعجنوه ان شاء الله. تما عندي الحليب وعندي وزدت فيه شي شويه ديال الماء، غير شي شويه ماشي بزاف. وغادي نزيد عاوتاني واحد نص معلقه ديال خميره ديال الحلوى. كما تتشوفوا راه ما تنعمرش المعلقه يعني. وغادي نزيد واحد المورسو صغير ديال الزبده، وغادي نعجنهم بداك الحليب والماء دافي. هانتوما شتي شحال د الزبده درت، غير شي شويه لان ديجا عندنا الزيت. ونعجنهم بالحليب ديالي ان شاء الله. نتمنى يا ربي تكونوا كلكم بخير وعلى خير ان شاء الله يا ربي، بصحه وسلامه، ويعجبكم هذا الفيديو هذا. واللي اول مره تيشوف هذا الفيديو يدير لايك وخلي لي تعليق ان شاء الله، ويضرب الجرس باش يوصلوا كل جديد. نتمنى يا ربي نكون خفيفه على قلوبكم. ودابا غادي نعجنوه، ما غاديش نعجنو بزاف، غادي غير نجمعو، غادي ندلكو غير واحد ما كاملاش، واحد 5 دقائق. اللي بغا يديرو في الماكينه يديرو، انا غادي نديرو غير بيدي، نعجنو غير شي شويه بيديا. Donc là, on va commencer par mélanger avec la main ou avec ce que vous voulez. Donc on mélange bien jusqu'à que ça forme une pâte que vous pouvez tenir dans les mains sans que ça vous colle. Et si c'est un peu trop liquide, vous rajoutez de la farine. Et si c'est trop épais, voire sec, vous rajoutez un peu de lait. هنا غادي نبقاو نزيدو نعجنوه. ها انا رجعت لكم، شتي العجينه كي دايره، ماشي جاريه وماشي قاصحه. Donc là, vous voyez, la pâte, elle est pas trop liquide et elle est ni trop dure. Donc là, on va mettre un peu d'huile au fond tout au fond, comme vous le voyez, pour qu'on puisse mettre notre pâte et on va la laisser reposer pour que ça gonfle bien. دابا غنخليوها ان شاء الله حتى تخمر، وغادي نرجع معكم ان شاء الله. غادي نغطيها وغادي نخليها مزيان تخمر ان شاء الله يا ربي، وعاد غادي نرجع معكم ان شاء الله. هنا هي دي خمرات، هانتوما شفتوا كيفاش طلعات، خمرات مزيان. ودرت هذوك الفقاعات هذا دوك البويقات درتهم. شفتوا الفرينه ديالنا كي ولات، العجينه ديالنا عفوا. Donc là, vous voyez que la pâte, elle a bien gonflé. ودابا غادي نطلقوها ان شاء الله بالدلاك. انا هنا درت مايزينا، اللي بغى يدير الطحين يدير الطحين، انا درت مايزينا وغادي نطلقها مزيان ان شاء الله، عاد باش غادي ندردر عليها هذا. Donc là, on va bien l'étirer avec notre rouleau, comme vous allez le voir par la suite. Et donc voilà, on a mis de la maïzena par-dessus. Après, si vous voulez mettre de la farine, vous pouvez mettre de la farine.
دابا هنا ان شاء الله غادي نطلقوها بالدلاك. وانا هنا راني رشيت عليها المايزينا، ما بغيتش ندير الطحين. والمول ديالها نتوما شفتوا حدايا انا غادي نديرها فواحد المول مدور اللي دهنتو ديجا من قبل بالزبده، ونطلقها كامله ان شاء الله ونرجع معكم. Donc là, comme vous voyez bien, on l'a bien étiré. On l'a tiré. Donc voilà, là on commence par l'étirer. Et là, on va mettre du beurre mou par-dessus. دابا هنا ان شاء الله غادي نديرو الزبده ديالنا، لان ديجا ذوبتها واحد شويه في الميكروند، لان خاصها تكون دايره بحال لي بوماد، وغادي ندهنها كامله على ديك العجينه ديالنا. Donc là, quand vous voyez le beurre, on va le mettre par-dessus, partout sur notre pâte. Donc voilà. ضروري خاصها تكون بحال لي بوماد. Donc c'est obligé que ce soit du beurre mou. Donc voilà, on l'applique partout. On l'applique vraiment partout. Donc là, vous voyez bien, c'est très très important que ce soit du beurre pommade comme je vous l'ai dit. فوالا دابا هاني دهنت لها كامله ديك الزبده ديالي ديك العجينه، ما تنخلي حتى بلاصه ما تندهنهاش، تترطبها هذيك الزبده اللي تترطبها وتتخليها تبقى تجي زوينه حتى هذا حتى نلويوها. هذا كاقتراح للكوتي، تيجي زوين الكوتي هكا في العشيه، درتو للدراري في العشيه. هنا عندي القرفه، غادي ندير واحد المعلقه كبيره ديال القرفه. Donc là, on va mettre une grande cuillère de cannelle. ها هي هنا درت معلقه، وغادي نزيد عليها هذا du sucre roux. On va rajouter du sucre roux. غادي نزيد عليها السكر الاسمر يعني البني، وغادي نزيد عليهم ان شاء الله باقي غادي نزيد عليهم حتى ندردهم ان شاء الله، وغادي نزيد عليهم اللوز عاوتاني بودر. Donc là, on va commencer par mélanger la cannelle et le sucre roux. Donc voilà, on l'applique aussi partout. Partout. دابا هنا تندردر هذيك القرفه ديالي مع هذاك السنيده يعني كامل باش تجي من السما، تجي زوينه، تجي رائعه بديك القرفه. وهنا غادي ندير اللوز بودر. Donc là, on va mettre l'amande en poudre. Donc on en met partout. هو دا غادي ندردر عليها كامله، غادي ندردر داك هذا، غادي ندردر داك اللوز، غادي ندردردو كامل على ديك العجينه ديالنا، غادي ندردر ما نخلي حتى شي بلاصه ما نقيسهاش. Donc là, on va mettre de l'amande en poudre vraiment partout. C'est très important aussi. تندردر على هذيك لي باد ديالنا كامله، ما غادي نخلي حتى شي بلاصه ما نقيسها. وغادي ان شاء الله غادي نبدا نلويه ان شاء الله. هانتوما كيما شفتوا معايا يعني كلشي وبسهوله تيتلوى كيما راكم شايفين معايا. Là, on va commencer par l'enrouler. Donc là, comme vous voyez, on commence à l'enrouler très bien. Donc voilà, c'est vraiment une recette très facile à faire. Je vous conseille fortement. Donc là, comme je vous l'ai dit, si ça colle, n'hésitez pas à rajouter de la farine sur le plan de travail. Après, maintenant, on commence à faire à peu près un réglage pour que ce soit à peu près équitable, de la même épaisseur, de la même partout. دابا تنقادوه، اللي بغى يقطعوا بالخيط يقطعوا بالخيط، والعجينه ديالنا تقطع بواحد السهوله. نتوما غادي تشوفوا معايا راه ما درتهاش كاع في الثلاجه باش تشد لا راسها لا والو. وغادي نبقاو نقطعوها ان شاء الله، وغادي نبدا نحطها في الطبسيل. انا هنايا تنقطعها بالموس اللي
اللي عنده المنشار يعني هانتوما كما تشوفوا معايا. Donc voilà, donc là on commence à prendre un couteau qui a, vous savez, comme des dents pour que ça soit vraiment bien coupé. Donc il faut vraiment que ça soit très épais pour comme ça soit pas trop fin. Donc là vous voyez qu'on coupe vraiment épais. ولا اللي بغى يقطعها بالخيط يقدر يقطع حتى بالخيط. Voilà, si vous voulez en couper en finement, vous pouvez. وتنبداو نديرو هكا، ما تنبسطوها يعني ما تنضغطوش عليها بزاف، ما تنضغطوش عليها بزاف. Donc là, faut pas non plus trop aplatir parce que ça sera pas vraiment bon et beau. Donc je vous conseille de le faire comme ça, épais. هنايا بنيتي صغيره تقيس لي العجينه بيدها. Donc voilà, à peu près normalement vous en avez près une treizaine comme ça. هنا مازال غادي تنفخ وداك الطبسيل ديالنا ما غاديش يبقاو كاع دوك الفراغات، يعني كلشي غادي تخمر، غادي تذوب الحجم ديالها. Donc là, on va laisser reposer, ça va encore gonfler et après c'est là où on va l'enfourner, comme vous voyez. Donc là, vous voyez qu'on essaie de bien les répartir pour aussi la cuisson. Donc là, vous allez voir. وهنا ان شاء الله نخليوها تخمر ان شاء الله عاد باش نرجعوا نديروا لها البيض. Voilà, donc là, en fait, on va bien le laisser reposer comme vous venez de voir. Donc là, ça a reposé très très bien. Et après, c'est là où on va mettre le jaune d'œuf. وديك البيضه ما تنساوش ديروا معها واحد القطيره د الخل باش ما يجيكمش داك الريحه د البيض. Et n'oubliez pas que quand vous utilisez votre œuf, n'hésitez pas à mettre une petite cuillère à café de vinaigre pour comme ça n'a pas vraiment le goût quand vous mangez le goût de l'œuf parce que sinon ça sera très désagréable en bouche. ودابا تندهنوها مزيان. Donc là, on va bien en mettre vraiment partout dans chaque morceau. Et c'est pas grave si ça tombe à côté. تندهنها هنايا مزيان بهذا، تندهن كاع حتى دوك الجناب تندهنهم، تندخل الشيته تندخلها باش كلشي يكون فيه البيض باش تجيني لون واحد، باش يجي لون واحد وزعما زوينه واقتصاديه في الكوت ديالها وتجيه هشيشه بزاف بزاف مع داك اللوز مع داك القرفه تيتواتاو بزاف تيعطيو مع داك هذا مع ديك سنيده سمراء يعني تيعطيو واحد اللون زوين واحد المذاق حتى هو زوين. Donc là vous voyez, donc là vous allez voir après la cuisson. Après la cuisson, ça va donner une couleur vraiment dorée, vraiment dorée. Donc là vous allez voir qu'on va l'enfourner. Donc là vous voyez. ودابا هنا غادي هي دي خمرات ودابا غادي نديرها ان شاء الله في الفران. ها هي دي وجدات معنا شكي تجي. اللي بغى يزينها يزيد يزينها بالشوكولاط ويدير عليها رقائق اللوز مزيان، اللي بغى يزين